وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ ننے انت کہ پیدا کرینے؟ اللہ ننے تینا عبادت کننگ کہ پیدا کرینے۔ وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ ای جنان آتے ایلو انسانان آتے صرف تینا عبادت کننگ کہ پیدا کرینٹ۔ عبادت نا مطلب ارے توحید۔ توحید نا انت معنی ءِ؟ توحید نا مطلب ءِ اللہ تعالیٰ ءِ اسٹ کننگ مس گڑاٹی۔ اولیکو اللہ نا کماتے ٹی اودے اسٹ مننگ، یعنی ہمو یکونگا خالق ءِ، مالک ءِ، رازق ءِ، ایلو رب ءِ۔ ارٹمیکو نن تینا عبادت ٹی اللہ ءِ اسٹ can, aloe کس ءِ شریک کپن اونا عبادت ٹی۔ مسٹمیکو اللہ ءِ اونا پن آتے ٹی، ایلو صفات آتے ٹی، تعریف آتے ٹی اسٹ کننگ۔ ہرا بھی قرآن و حدیث ٹی اریر و پاک چاننگ اللہ تعالیٰ ءِ ہر عیباں و مشابہتاں مخلوق نا۔ توحید نا ہر مسٹ ہیتاک سورۃ الفاتحہ ٹی اریر۔ الحمد للہ رب العالمین، کل تعریف آک اللہ کہ اریر، ہرا کل جہان نا رب ءِ، دا رب نا توحید ءِ۔ الرحمن الرحیم، مالک یوم الدین، ہرا بھلو مہربان ایلو رحم کروکو سے، بدلو حساب نا دے نا مالک ءِ، دا صفات نا توحید ءِ۔ ایاک نعبد و ایاک نستعین، نا ہی نن عبادت کینہ، ایلو نے آ ہی نن مدد خواہنہ۔ دا عبادت نا توحید ءِ۔